زرمبش۔ مروچی چارشنبے جنوری 8 سال 2020 انت۔ چہ ریڈیو زرمبش بلوچی ءَ مروچیگیں ہالانی سرہالاں گوشدار ات۔ چہ واشک ءَ مجید نوتیزئی آوار جنگ بیتگ، پنجگور ءَ دکاندارے ءُ بسیمہ ءَ جنین آدمے کشگ ءُ دو کس ٹپی کنگ بیتگ۔ شال ءِ پجیگ ءَ بلوچستان ءِ بازیں دمگاں ہئور ءُ ہمسرک گورتگ، کلات ءَ بند سستگ ءُ بازیں گلی بان ڈرتگ۔ تیابی دمگاں ہم گوریچ کشگ ءَ انت، تیاب دگلگ انت۔ اختر مینگل ءَ گوشتگ، پاکستان ءِ بنجاہی سرکار پہ آئی ءِ ششیں دانکانی سرا گامگیج زیرگ ءَ ہمکاری کنت۔ بلوچستان ءِ کاسگ چٹیں سرکار ءِ سرکار گشاد ءَ گوشتگ، سروزیر ءِ 77یں بند ءُ ساچی کارانی آسرینگ ءَ گچینی دلگوش دئیگ بئیگ ءَ انت۔ خضدار ءَ گپ جنان جماعت اسلامی پاکستان ءِ سرکماش ءَ گوشتگ، امریکی ءُ ایران ءِ نسیلی سہمی جہانی جنگ ءَ پاد کنت۔ آرمی ایکٹ ءِ تہ ءَ ترمیم ءِ درگت ءَ بگیرداریں گل پت ءَ زیرگ نہ بیتگ انت۔ بلوچستان ءِ کاسگ چٹیں سروزیر جام کمال ءِ ردا گوستگیں ردیں بند ءُ ساچی کارانی سرا کار بوت نہ کنت۔ چہ شال ءِ جیل ءَ بندش جتگیں چیز درکپگ ءَ پد پہ پولکاری ءَ کمیٹی جوڑ کنگ بیتگ۔ عثمان کاکڑ ءَ لوٹ کتگ کہ اوگان وانڈواں ہم حج کنگ ءِ ونڈ دئیگ بہ بیت ءُ آیانی سرا پاکستان ءَ ترگ ءِ بندش مہ بیت۔ بلوچستان ءِ کاسگ چٹیں سرکار ءِ سرگشادکار بازنند بیتگیں کیپٹن پزیل ازگر ءَ گوشتگ کہ مردماں ارزانیں نگن ءُ آرت ءِ پجارینگ ءَ المی کنگ ءَ انت۔ عراق ءَ امریکی بنجلانی سرا ایرانی ارش، ایران ءِ 80 امریکی کوش ءِ ٹاہ، ٹرمپ ءَ گوشتگ دنیگت جاور گیگ انت۔ چہ ایرانی پسہی ارشاں نپت ءُ سورانی نہاد برز شتگ انت ءُ پاسار وپتگ۔ پاکستانی دری کارانی وزیر ءَ لوٹ کرتگ کہ راجانی سنت امریکہ ءُ ایران ءِ میان ءِ نسیلیانی آسرینگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کنت۔ چہ تہران ءِ بالی پٹ ءَ چست بیتگیں یوکرینی مساپر بریں بالیگے کپتگ، 170 سرانوانی بیران بہگ ءِ گمان۔ اگاں دری ڈیہانی لشکر چہ عراق ءَ در بکپنت، چہ جنگ ءَ پہریز بیت کنت۔ عراقی سروزیر عادل عبدالمہدی۔